Nêzîke dibîte salek li ser diyarbûna vayrûsê koronayê li Herêma Kurdistanê û piştî belavbûna wî vayrûsî, hikûmeta herêmê dest bi rêkarên xweparêziyê kirin û zorbeya damûdezgehên hikûmî û xwendin di nava zank û peymangehan de rawestandin û heta nûke jî xwendin wekû pêtivî nevegeriyaye rewşa xwe ya caran. Xwendkar jî daxwaz dikin hikûmet bizavên vekirina dergehên holên xwendinan biket. نەخێر بۆ خۆی دیارە یانی لەبەر وەزعەکەمان کۆرۆنا هاتووە و بۆتە سیستەمی ئۆنلاین خوێندنمان زۆر ناخۆش بووە بە ڕادەیەکی زۆر کە ئاستی خوێندنمان و تێگەیشتنمان زۆر دابەزیەوە چونکە ئۆنلاین بە ڕادەی پێویست سوودی نییە بۆ تەڵەبە تەبعەن ئەگەر بچێ ناو هۆڵی خوێندنەوە زیاتر فێر دەبیت و شارەزایی زیاتر دەبێت لەو بوارەی لی دەخوێنی و و دەمانەوێت خوێندن باش بێتەوە یعنی وەک جاران داوامی فەرمی دەست پێ بکاتەوە هەروەها خزمەتگوزاری زیاتر بێت. بێگومان خوێندنا ناو کەمپسێ گەلەک بوومە باشترە و ئەو خوێندنا مامۆستای دوێتن گەهین تە تەڵەبەی بێگومان ئۆنلاین دێ گەلەک بە زەحمەت بیتن هەن هەم تەڵەبە ژی تێنا گەهیت هەم مامۆستا ژی نەشی پۆرەکێ بگەهینیت یاکو بڤێت بگەهینیت. بێگومان کارتێکنەکە زۆر لمە دکت حتا وەل هەتیە کو ئەم نەشم درسای بخوێنی ژ بەر کو ئەوە مە دوێت ناگەهتە مە. و ڤی وەزع کۆرۆنای پراستی گەلە نەخوەش کریە خواندن بویە ئاوێتە ئەم نەشێن بەردەوام بین ناڤا کەمپا دا ئامادە بین ژ بەر کۆرۆنا. ئەز بارم دێ بەرەڤ باشتر چیت و ژ ڕۆی نەفسیش ڤە ئەم دێ بۆ خواندنێ پتر ئامادە بین. ئیجار ڤی کۆرۆنایێ وەل مە کریە کو ئەم نەشم درستای بخوەنی ئەزموون هاتینە و بژن نەفسی بۆ مە چێ بویە. خوێندکارەکی زانکۆیەکا ئەهلی لە دهۆکێ دبێژیت ئەم پارەیەکی زۆر بەرامبەر خواندنا خوە ددەین. بەلێ خواندنا ئاوێتە هیچ مفایەکی وەکو پێتڤی ناگەهینی تەمە. بەس نوکە دە ئەگەر ئەم بەحس بکەین بارێ قوتابیێ گرانە مامۆستا زەحمەتێ دکێشن هەمی تەکنۆلۆژیای خستێت خزمەتە قوتابیا دا لێ پشتی کو قەیران هاتی بارێ قوتابی گەلەکێ گران بوی و یە کریە ئیجباری ئەف مەبلەغی کوژمەی یە پارەی گەلەکە ژی نوکە بۆ قوتابیا گەلەکە چونکی هەمی سەرچاوێ داهاتی قوت بوین یا دیارە کو هەمە تەئسیرا هەمی چشتا کری یا دوێ ژی ئەو پارێ کو ئەم دەینە ڤان زانکۆل بەرامبەری وێ ئەم خزمەتا ماموستا زەحمەتا ماموستا بەرچاو فەردگیرین ڕێزێ لێدگیرین لێ تنێ داخوازیا مە وە کو ئەف ماموستایە ژی ڕەوشا نوکە دا هەم شلایێ داهاتی ڤە کو بێژین ئەو کوژمل قوتابی هات گرن هەم ژی شلایێ خواندنێ ڤە چونکی ڕۆژانە خواندن زانکۆی دانینە پڕێکا ئۆنلاین و ئەلکترۆنیایە کەواتە مدڤێت ئەز بێژم ئەف مامۆستایە ژی پیچەکێ خود ڕەوشە قوتابی بگەینن و بارسڤیکەکێ بۆ پەیدا بکەم ژ هەر دو ناحیە ڤە. Di nûke de di nav zankoan de xwendina awête dihête bikaranîn. Bi tenê li hefteyê êk yan du rojan bi waneyên praktîkî xwendkar diçine di nav holên xwendinê de. Lê her wekî ew dibêjin xwendina awête çi mifayî nagihînît û li bendê ne hikûmet dubare biryareka dî bo vekirina dergehên holên xwendinê bide. Ji Dihokê bo Badînan, Hatê Samî.